ڪنڌڪوٽ ڀرسان ڊيرا سرڪي ٿاڻي جي حد ۾ مسافرن کان ڦر لٽ مزاحمت تي فارغ ۾ وين ڊرائيور قتل، هٿياربندن سفيل اسٽاپ وٽ انڊس هاء وي بلاڪ ڪري مسافر گاڏين کي روڪي ڦر لٽ ڪئي، مزاحمت تي فارغ ۾ محمد يعقوب ٻرڙو سخت زخمي ٿي پيو، اسپتال ۾ فوت ٿي پيو، واقعي بعد وارثن ۽ ٽرانسپورٽرز جو ڌرڻو، روڊ بلاڪ جوابدارن جي گرفتاري جو مطالبو. قومي سلامتي جي پارلياماني ڪميٽي جو ان ڪيمرا اجلاس 18 مارچ تي طلب، فوجي قيادت پارلياماني ڪميٽي کي موجوده صورتحال بابت آگاهه ڪندي، سياسي جماعتن جا پارلياماني اڳواڻن ۽ ڪابينا ميمبر سميت چونڊيل نمائندا اجلاس ۾ شرڪت ڪندا. ذريعن جو چوڻ آهي ته بلوچستان ۽ ڪي پي ۾ دهشتگردي جي وڌندڙ واقعن جي روڪٿام لاء قومي پاليسي جوڙڻ ۽ نيشنل ايڪشن پلان کي وڌيڪ مضبوط بڻائڻ جو فيصلو ڪيو ويندو. ڏکڻ وزيرستان جي ٻن ضلعن ۾ اڄ کان ڪرفيو لاڳو، نوٽيفڪيشن موجب ٻنهي ضلعن ۾ صبح ڇهين وڳي کان شام ڇهين وڳي تائين سمورا رستا بند رهندا، مسافرن کي متبادل رستو اختيار ڪرڻ جي هدايت. ميرپور ماٿيلي ويجهو قومي شاهراهه تي تيز رفتار ٽرڪ جو موٽر سائيڪل کي ٽڪر، هڪ ڄڻو فوت، حادثي ۾ موٽر سائيڪل سوار فرمان ڇڄڙ موقعي تي ئي فوت ٿي ويو، لاش اسپتال منتقل. ۽ ترڪيه جي صدر رجب طيب اردگان جو آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ سان ٽيليفونڪ رابطو. روس يوڪرين جنگ جي خاتمي لاء آمريڪي قدمن جي حمايت، ترڪيه صدارتي آفيس جو چوڻ آهي ته رجب طيب اردگان شام ۾ استحڪام لاء آمريڪا ترڪ گڏيل ڪوششن جي اهميت تي زور ڏنو، آمريڪا کان ايف 16 جهازن جي خريداري کي قطعي شڪل ڏيڻ به ضروري قرار ڏنو.